کجا کہ خرچ جاگہ ہیں، ہمودا خرچ کنن، چنکہ خرچ جاگہ ہیں، ہمینکہ خرچ کنن۔ یہ امانتی۔ اے مال ءِ انسان ءِ زندگی ءِ تہا حیثیت چو آپ ءِ پیما ایں۔ آپ چون اہم ایں، چون ضروری ایں۔ اے مال و ہستی ہم ہمے پیما اللہ رب العزت ءَ مئے واسطہ ضروری قرار دات۔ اے مال و ہستی ءَ شر کار بگر، ہما جاہاں کاری بگر کہ پر تو دردی بوا۔ پہ نام و نمود مبی، پہ ٹہل و ریا مبی، پہ غرور و تکبر مبی، و بخیلی ہم مکن۔ ہمے درمیان بوشت۔ محتاج دردا بور۔ و اے ہبر یاد کن، کسی کہ تئی دروازگ پہ وتی حاجتی خاطرا ٹکت، تو آئی وامدار ئے۔ اگر ما قرآن کریم ترغیب ہم بچاریں، اگر ما جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک عمل بچاریں و صحابہ کرام تربیت کہ چہ اللہ رسول زرتگش و اے جہانش گپتا و داشتا و دین و علمش داتا و یلہ اش داتا، آ واجہانی وقتی کہ ما ہم ہمے عمل چاریں، پہ حاجتی خاطرا کسی کہ منی وتی لوگ دروازگ ٹکی، مان و تو آئی وامداریں۔ چہ اندازہ کہ بوت کن، زبانی، کلامی، مالی، چیزے نہ چیزے گونا ضرور برو۔ مسلمان حاجت روائی اللہ رب العزت مزنیں درجہ کار کرتا و مسلمان واسطہ ضروری۔ وکان بین ذلک قواما، نہ رہت و رچ کننت و نہ دستاں وتیا بند و مچ کننت۔ والذین لا یدعون مع اللہ الہا آخر۔ عباد الرحمن دگہ نشانی، گوں اللہ کسی دگہ ہور نہ کنن۔ شانے و مقامے و حیثیتے کہ اللہ گے، اللہ گے۔ لیس کمثلہ شیء۔ ہنچو کہ اللہ وتی جندے بابت وت گوشتگ کہ منی پیما کس نہ انت۔ عباد الرحمن ہم اللہ پیما دگہ کس منوگر نہ انت۔ فقط یکیں اللہ۔ نف، نقص، خالق، مالک۔ و زندے اے چاریں روچے جہد و محنت پہ اللہ رضا خاطر۔ ما اللہ بندے، دگہ کسے نہ۔ اللہ بندگی تہا گڑا مارا یک پراہیں ہودے و دائرہ دیگ بوت۔ اے پراہیں دائرہ تہا و اے پراہیں ہودے تہا و اے دراجیں سادے بنجاہ تہا ما آزاد ایں۔ تا ہما جاہے کہ اللہ حکم نہ پرشتا، اودا پہ ورگ، پہ دیگ، پہ خبر، پہ گل، پہ گم، تمام چیز آزاد۔ والذین لا یدعون مع اللہ الہا آخر۔ عباد الرحمن دومی نشانی، دگہ یک نشانی ایشیں کہ گوں اللہ کس مٹ و درور نہ لیکن۔ چیئے تہا؟ جہان پیدا کنگ تہا، جہان جلگ و دارگ تہا، جہان تباہ کنگ تہا، آباد کنگ تہا، نف و نقص تہا، فقط اللہ زاننت و بس، و دگہ ہچ کس نہ۔ وتی زند ءِ تہا پہ علم و حکمت وتی زند ءِ ڈباہاں ادا کناں، بلے ترس و خوفش فقط چہ اللہ ءِ ذات ءَ۔ چیزے کہ گوں اللہ ءَ شان و شرفی آئینی گرہن بستہ، گوں دگہ کس ءَ نہ۔ اے کار کننت کہ لا یدعون مع اللہ الہا آخر، گوں اللہ ءَ دگہ معبودے توار نہ کننت، او فلانی، او فلانی۔ یعنی تئی حاجت ءِ واسطہ، انسان اکثر وتی حاجت ءِ واسطہ، وتی مشکل ءِ واسطہ یکے توار کن۔ فرمان کہ اک توار کنے گڑا خدا ءَ توار کن۔ اذا دعوت فادع اللہ و اذا استعنت فاستعن باللہ۔ و دگہ نشانی، ولا یقتلون النفس التی حرم اللہ الا بالحق۔ و نہ کشنت کسے ءَ را کہ اللہ آئی کشگ حرام قرار داتا، آرا نہ کشنت۔ نہ گردن مردم نہ کشنت زمین ءِ سرا۔ وقاتلوهم کافة کما یقاتلونکم کافة، آ دگہ چیزے۔ گوں اللہ ءِ دشمناں گوں اللہ دین دشمناں جنگ بکنے، پہ مرگ و میریں جنگ بکنے، کشت و کوشی جنگ بکنے، ہما کہ پہ اللہ دین خاطر گوں شما جنگ بکن، یا پہ ناحق شما ملکا بر، شما ملک و میراثت قبضہ کن، گڑا جنگ بکنے۔ آ کہ شما کشگا پیداگیں، میلتی وتی کشگ، گڑا جنگ بکنے۔ کوشش کنے کہ وترا برکنے، بلے عام حالتا نگردنت و مردم نکشنت۔ ہاں، کشنت بالحق۔ حقی ہا، آ حقارا شریعت قانون گیشینتا۔ و کجا کہ قانون کسی خون مباح قرار داتا، آئی خون مباح۔ ہر کپ دیم نہ۔ و جنگ حالت تہا، میدان جنگ تہا چہ تئی دستا کافر مرنت، کشگ بنت، پرواہ نے۔ جنگ حالت تہا پرواہ نے۔ وقتی کہ جنگ خلاص بوت و کٹت و برابر بوت، آ مردم کہ گرفتار بوتنت، بندی بوتنت، آیانی حکم دگر کہ آیانی انشاءاللہ موقع سرا گپ و بیان۔ بلے عام حالت یعنی نگردنت و زمین سرا خون ریزی نکن۔ مسترین فساد زمین تہ دو، اول شرک، دومی مردمانی کشگ۔